السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: يا أبا ذر، أول الرسل آدم وآخرهم محمد. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام: المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان سان هن ڳوٺ فضل محمد ڪولاچي جي اندر هن عظيم الشان جلسه معراج مصطفيٰ صلي الله عليه وسلم ۾ مدرسه تعليم الاسلام صديقيه جي زير اهتمام برادر مڪرم مولانا محمد عبدالله ڪولاچي صاحب جن جي دعوت تي الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا هون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. رجب المرجب جو مهينو جاري ۽ ساري آهي. ڪانفرنس جو عنوان معراج مصطفيٰ صلي الله عليه وسلم ڪانفرنس. معراج واري رات رب مديني جي مير کي ايڏين بلندين تي گهرايو، ايڏين بلندين تي گهرايو، ايڏين بلندين تي گهرايو جاتي انسان جي سوچ به پهچي نٿي سگهي. جاڳو ٿا ابا؟ ٿڪجي پيا آهيو ڇا؟ ها سائين، الائي ائين وڙتا پيا آهيو صفا. سردي به ناهي جو ٺري ويا هجو. ڏينهن گرم آ فرسٽ ڪلاس، منهنجا پگهر نڪري آيا. ها سائين، محبت سان ويٺا هو انشاء الله. جيڪا جيڪا ساٿي محبت سان ويٺا هو سبحان الله چئي ڏيکاريو. ڪجهه جاڳو ته سهي. الله اڪبر. معراج مصطفيٰ به ڄڻ مديني جي مير جو هڪ معجزو. ابا توجه آهي؟ هيڏي توجه ڪيو مان مختصر وقت ۾ اوهان کي ٻه ڳالهيون سمجهائي گفتگو کي اڪلايان ٿو. مسلمانو هن روء زمين تي ڪم و پيش رب جا سوا لک نبي آيا. رب جا نبي ڪائنات جي رب جو پيغام کڻي آيا لا اله الا الله. سڀ کان آخر ۾ امام الانبياء تاجدار انبياء شافع روز جزا جناب محمد رسول الله محبت سان چئو صلي الله. مون تائين ته آواز اچي محبت سان گڏجي چئو صلي الله عليه وسلم جن آيا. مديني جو مير به رب جو پيغام کڻي آيو اهو پيغام هو لا اله الا الله. ابا ڪهڙو پيغام هو؟ محبت سان ڪهڙو پيغام هو؟ دنيا وارو عبادت جي لائق اڪيلو الله، حاجت روا اڪيلو الله، مشڪل ڪشا اڪيلو الله، هر جڳهه موجود اڪيلو الله، واجب الوجود اڪيلو الله، علام الغيوب اڪيلو الله، آسمانن کي خلقڻ وارو الله، زمينن کي وڇائڻ وارو الله، سج، چنڊ، تارن کي خلقڻ وارو الله، سمنڊن دريائن کي خلقڻ وارو الله، جانورن پرندن کي پيدا ڪرڻ وارو الله، انسانن جنن فرشتن کي خلقڻ وارو تني تنها واحد اڪيلو احد چئو ڪير آ؟ محبت سان چئو ڪير آ؟ الله سان جيتري اوهان جي محبت آ اوتري محبت سان چئو ڪير آ؟ اڪيلو الله. مڪي جي سرزمين تي جڏهن منهنجي سائينء اڃا نبوت جو اعلان نه ڪيو هو. مڪي وارا چوندا ها، هي امانتدار به آ، امين به آ. هي سچار به آ، هي صادق به آ. ليڪن جڏهن منهنجي سائينء مڪي وارن کي پيغام ڏنو، لا اله الا الله محمد رسول الله، پرايا ته پرايا، پنهنجا به مديني جي مير جا دشمن بڻجي ويا. وجه ڇا هئي؟ وجه توحيد جو پيغام بابا بتن جو سجدو نه ڪيو، سجدو الله جو ڪيو. بتن جي باس نه باسيو، باس الله جي باسيو. منهنجي سائين جو پيغام هر جڳهه واجب الوجود اڪيلو الله، هر جڳهه موجود اڪيلو الله، عالم الغيوب اڪيلو الله. پيغام اهو هو. حضور جو پيغام کڻي صحابه ڪرام هليا، تابعي هليا، تبع تابعي هليا، ولي غوث قطب ابدال هليا، ڪولاچين وارو 1400 سال گذري ويا، اڄ به مديني جي مير جو پيغام علماء حق علماء ديوبند گهر گهر به پهچائين ٿا ته در در به پهچائين ٿا. پوء جڏهن پيغام پهچايون ٿا چڱا ڀلا ساٿي چوندا اهي وهابي ته حضور جا گستاخ آهن. اسان چئون ٿا سجدو الله جو ڪيو بابا پير جو نه ڪيو، فقير جو نه ڪيو، قبر جو نه ڪيو، ڳالهه اها ٿا ڪيون. چون ٿا وهابي ته حضور جا بي ادب آهن، وهابي ته حضور جا منڪر آهن. انا لله و انا اليه راجعون مسلمانو رب محمد جو قسم ديوبندي مديني جي مير جا گستاخ ناهن، ديوبندي آمنه جي لال جا غلام آهن. اڄ غلامن جي سبحان الله ٻڌڻ آيو آهيان. ٿڪيل مان پر لڳي ٿو توهان مون کان وڌيڪ ٿڪيل آهيو محبت سان گڏجي چئو سبحان الله. ابا جاڳو ٿا ته مان ڳالهايان ٿڪيل آهيو ته دعا گهرو. الله سو مان ڏاڍو ٿڪيل آهيان جيڪا جيڪا ٿڪجي پيا آهيو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. ماشاء الله هاڻي ٻه ٽن جي ڪري مان به ته وائس ختم نه ڪندم نه ابا ٻيا ته نه ٿڪيا آهيو يا ڀل چڪ به ڪم آهي انسان آ خطائن جو گهر آ. ابا ٿڪيا ته نه آهيو نه؟ هاڻي جيڪا جاڳو ٿا هڪ دفعو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري محبت سان چئو سبحان الله. ماري توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمن الرحيم. وما ارسلناک الا رحمة للعالمين. او ڪولاچين وارو مديني جي مير جي شان جو ڪير مقابلو ڪندو، مان جو ڪير مقابلو ڪندو، مرتبي جو ڪير مقابلو ڪندو، فضيلت جو ڪير مقابلو ڪندو، رب محمد جو قسم هي ديوبندين جو عقيدو ايمان آ، دنيا جي عالمن کي گڏ ڪر، دنيا جي طالبن کي گڏ ڪر، دنيا جي مفتين کي گڏ ڪر، دنيا جي قارين کي گڏ ڪر، دنيا جي مفسرن ۽ محدثن کي گڏ ڪر، دنيا جي محققن ۽ مدللن کي گڏ ڪر، دنيا جي سياستدانن ۽ سائنسدانن کي گڏ ڪر، دنيا جي ولين، غوثن، قطبن ۽ ابدالن کي گڏ ڪر، تبع تابعين کي گڏ ڪر، تابعين کي گڏ ڪر، حضور جي سوا لک صحابه کي گڏ ڪر، رب جي سوا لک نبين کي وٺي آ، حضرت آدم صفي الله کي وٺي آ، حضرت نوح نجي الله کي وٺي آ، حضرت ابراهيم خليل الله کي وٺي آ، حضرت اسماعيل ذبيح الله کي وٺي آ، حضرت يوسف صديق الله کي وٺي آ، حضرت دائود خليفة الله کي وٺي آ، حضرت موسيٰ ڪليم الله کي وٺي آ، حضرت عيسيٰ روح الله کي وٺي آ، نوري مخلوق کي وٺي آ، ناري مخلوق کي وٺي آ، فرشي مخلوق کي وٺي آ، عرشي مخلوق کي وٺي آ، حيوانات کي وٺي آ، نباتات کي وٺي آ، جمادات کي وٺي آ، رب محمد جو قسم خدا جي خلقيل سڄي خدائيء کي وٺي آ، ليڪن مديني جي مير جو شان سڄي ڪائنات کان مٿي آ. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. مديني جي مير جي شان تي نظر ڪر، منهنجي سائين جو پيارو صحابي حضرت براء بن عازب رضي الله تعالٰي عنه مان ڏي توجه ڪجانء، چئي ٿو حديبيه جو ميدان آ، حضور جا صحابه موجود هن، تمام وڏو قافلو موجود آ، مديني جو مير به موجود آ، چئي جنهن کوهه مان پاڻي پيا ڀرون ان کوهه جو پاڻي ختم ٿي ويو، کوهه جو ترو پيو نظر اچي، کوهه جي مٽي پئي نظر اچي. الله اڪبر! ڏاڍا پريشان ٿي وياسي. هاڻي پاڻيء جو بندوبست ڪيئن ٿيندو؟ پاڻيء جو بندوبست ڪاڏانهن ٿيندو؟ او ڪولاچين وارا توجه ڪجانء. چئي مديني جي مير جي خدمت ۾ آياسي. عرض ڪيوسي، يا رسول الله صلي الله عليه وسلم! او اسان جا سائين، قافلي وارا پريشان هن. سائين صحابه پريشان هن، سائين کوهه جو پاڻي ختم ٿي ويو آ، سائين کوهه جو ترو ٿو نظر اچي، سائين کوهه جي مٽي ٿي نظر اچي، منهنجي سائين فرمايو ٿورو پاڻي آهي، صحابه ڪرام ٿورو پاڻي کڻي آيا، منهنجي سائين ان پاڻي سان تازو وضو ڪيو، منهنجي سائين جي وضو وارو پاڻي ان کوهه جي اندر آيو، او ڪولاچين وارا منهنجي سائين پاڻي سان گرڙي ڪئي، آمنه جي لال جو لعاب دهن ان کوهه جي اندر آيو. منهنجي سائين جا رحمت وارا هٿ فضا ۾ بلند ٿي ويا. منهنجي سائين رب کان دعا گهري. جڏهن دعا ختم ٿي، منهنجي سائين فرمايو، او منهنجا صحابيو! هاڻي ٿوري دير جي لاء هليا وڃو، کوهه کي ڇڏي ڏيو، ٿوري دير کان پوء موٽي اچجو. الله اڪبر! صحابه ڪرام روانا ٿي ويا. حضرت براء بن عازب رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، ڪجهه ٽائيم گذريو، ڪجهه وقت گذريو، اسان کوهه تي موٽي آياسي، جنهن کوهه جي مٽي پئي نظر اچي، جنهن کوهه جو ترو پيو نظر اچي، مديني جي مير جي دعا جي برڪت جي ڪري اهو خالي کوهه پاڻي سان ڀريو پيو هو. هاڻي توهان کان پڇان ٿو، وضو وارو پاڻي ته مديني جي مير جو هو، لعاب دهن ته آمنه جي لال جو هو، رب کان دعا گهرڻ وارو ته مديني جو مير هو، ڪولاچين وارو ان خالي کوهه کي پاڻي سان ڀرڻ وارو ڪير هو؟ آواز مون تائين نٿو اچي الله سان. ابا ڪير هو؟ محبت سان گڏجي ڪير هو؟ الله ماري نظر ڪر هيڏي کوهه جي مٽي. ابا مٽي هوندي آهي نه کوهه ۾. نلڪي جي لاء بور کڻندا آهيو پهريان مٽي نڪرندي آهي پوء واري نڪرندي آهي پوء قدرت جو ڪرشمو وري واري جي هيٺان پاڻي نڪرندو آهي ابا ائين ٿيندو آهي نه هتي ڪو ٻيو نظام ته ناهي نه ابا ها ماري توجه ڪجانء. هيڏي کوهه جي مٽي اڳتي نظر ڪر، منهنجو سائين بيٺو آ، هڪڙو اعرابي، ديهاتي، ڪافر مديني جي مير جي ڀرسان گذريو، منهنجي سائين ان اعرابيء کي بيهاريو، ان ڪافر کي بيهاريو، منهنجي سائين ان ڪافر کي چند نصيحتون ڪيون، او ڪولاچن وارو! مديني جي مير جي پنهنجي امت سان ڏاڍي محبت هئي، ڏاڍو پيار هو، منهنجي سائين کي پنهنجي امت جو ڏاڍو فڪر هو، ماري توجه ڪجانء، اما عائشه صديقه طاهره عابده زاهده ام المؤمنين عفيفه ڪائنات مريم اسلام منهنجي اما تنهنجي اما مؤمنن جي اما منهنجي امي سائڻ فرمائي ٿي، هڪڙي ڏهاڙي مديني جو مير مان عائشه جي حجري ۾ آيو، منهنجي سائينء فرمايو، عائشه! مان چيم جي يا رسول الله! عائشه اڄ مان محمد ڪريم جي دل ٿي چئي، اڄ مان محمد ڪريم رب سان ڳالهيون ڪيان، اڄ مان محمد ڪريم رب سان ڪچهريون ڪيان، چي مان خدمت ۾ عرض ڪيم، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم او منهنجا سائين منهنجو ابو توهان تي قربان سائين منهنجي اما توهان تي قربان سائين توهان کي اجازت آ او ڪولاچين وارا تڙپي پئجانء منهنجي امي سائڻ فرمائي ٿي سائين جن مصلي تي آيا سائين جن سجدي ۾ آيا سائين جن ايڏو لمبو سجدو ڪيو ايڏو. ايڏو لمبو سجدو ڪيو، ايڏو لمبو سجدو ڪيو، مان پريشان ٿي ويم، سائين جن ڀلا فاني جهان ڇڏي ويا ڇا؟ چي مان پنهنجو هٿ سائين جن جي قدم مبارڪن کي لڳايم، مون کي گرمي محسوس ٿي، الله اڪبر، چي مان سائين جن جي والضحيٰ واري چهري جي قريب آيم، پنهنجو ڪن سائين جن جي ختم نبوت واري چهري جي قريب ڪيم، منهنجي امي سائڻ فرمائي ٿي، سائين جن ڏاڍو روئين پيا، زارو قطار روئين پيا، زارو قطار روئين پيا، زارو قطار روئين پيا، زبان تي هي لفظ ها، يا رب امتي، يا رب امتي، يا رب امتي، او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفرة الله، او منهنجا رب توکي مان محمد ڪريم جي امت جي پارت آ. نعرہ تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ. هيڏانهن مديني جي مير جي محبت. ابا توجه آهي؟ ڳالهه کي سمجهجانء. هيڏانهن آمنه جي لال جي محبت، هيڏانهن مديني جي مير جي امت جي محبت. ابا حضور جا عاشق هو نه؟ ابا عاشق هو نه؟ ڳالهايو نه. ابا حضور جا ديوانا ويٺا هو. آهيون حضور جا عاشق باقي نماز نه پڙهنداسين. آهيون حضور جا ديوانا باقي رمضان جا روزا نه رکنداسين. آهيون حضور جا پروانا باقي مالن جو حساب ڪري زڪوات نه ڏينداسين. آهيون ته حضور سان محبت ڪرڻ وارا باقي غريبن، مسڪينن، يتيمن، بيوه عورتن جو خيال نه ڪنداسين. آهيون ته مديني جي مير سان پيار ڪرڻ وارا پر پاڙي وارن ۽ مٽن مائٽن سان حسن سلوڪ نه ڪنداسين. آهيون ته حضور جا عاشق، پڪ ان ۾ شڪ ناهي حضور جا عاشق هون. عالمن جو خيال نه ڪنداسين، جيڪو زبان ۾ ايندو نه ڇڪي ڳالهائي ڏينداسين. ڇڪ بابا. جتي ڪم پهتو پوء تان اهو فڪر ئي ڪونهي نه. مسلمانو الله جو قسم چڱا ڀلا جن کي والعصر نٿي اچي، اذا جاء نصر الله والفتح نٿي اچي، قل هو الله احد نٿو اچي، هلن ٿا عالمن جي شان ۾ گستاخي ڪرڻ، گٿا لفظ ۽ جملا ڳالهائڻ. پوء سائين فرمايو العلماء ورثة الانبياء دنيا وارو عالم نبين جا وارث اٿو. عالمن جو ادب ڪندين ڪامياب ٿي ويندين الله جو قسم سنڌي ۾ پهاڪو آ با ادب با نصيب با ادب با نصيب بي ادب بي نصيب ادب ڪندين ٻيڙا پار ٿي ويندئي خدا جو قسم ادب نه ڪندين ذليل ۽ خوار ٿي ويندين. توهان کي خبر ڪهڙي منهنجي قائد ملت اسلامي جي باري ۾؟ نوان نوان نوجوان بابا توهان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته پڇو ته صحيح نه. خدا جو قسم باوضو ها ذميداري سان ڳالهايان ٿو. رب جو قرآن منهنجي سامهون پيو آ. اهو شيطان نيازي ان کان وڏو ڪو عالمن جو دشمن ٻيو پيدا نه ٿيندو. پاڪستان جي اندر اهو عالمن جو وڏي ۾ وڏو دشمن آ. آيو اقتدار ۾ ڏاڍي ڪوشش ڪيائين ته ڪو مولانا جي خلاف ڪو ڪيس ڪڍان، مولانا جي ڀائرن جي خلاف ڪو ڪيس ڪڍان، مولانا جي پارٽي جيڪا M N A, M P A, senator آهن انهن جي خلاف ڪو ڪيس ڪڍان، ڏاڍي ڪوشش ڪيائين، ملي سلي سمجهو ٿا نه ڀا ڪنهن سان ملي سلي ڏاڍي ڪوشش ڪيائون. ليڪن انهن کي الحمدلله هڪ رپئي جي ڪرپشن جو ڪيس به نه مليو. زرداري به جيل، ادي مريم به جيل، شهباز شريف به جيل، سعد رفيق به جيل، چوڌري نثار به جيل، سڀ جيل. ها سائين يا جيل يا ريل. پر منهنجو قائد اڄ به ميدان تي بيٺو آ، منهنجو قائد چئي ٿو توهان کي اخلاقي جرات آ ته ڪيس کڻي اچو. خدا جو قسم جڏهن ڪيس نه مليا هاڻي گٿي زبان جڏهن ڪم نه هليو مولانا وڌي ويو ڏينهون ڏينهن طاقت زور پي وٺندي وڃي رب محمد جو قسم ان شيطان نيازي منهنجي قائد کي آفر ڪئي مولانا مهرباني ڪر ڀلا توکي بلوچستان جي وزير اعليٰ شپ ڏيون ٿا توکي گورنر شپ ڏيون ٿا توکي حڪومت ۾ حصو ڏيون ٿا توکي منسٽريون ڏيون ٿا تون اسان ڏي نه اچ ڀلي هٿ به ٿورو هلڪو رک. هٿ ٿورو هلڪو رک. منهنجي قائد فرمايو، شيطان نيازي صاحب تون. علماء حق علماء ديوبند کي سڃاتو ئي ڪونهي. خدا جو قسم هي فضل الرحمان جي ذات جو مسئلو ناهي، اڄ مسئلو آ ته مديني جي مير جي ختم نبوت جو مسئلو آ. نعرہ تڪبير تاجدار ختم نبوت قائد جمعيت مولانا فضل الرحمان قائد جمعيت مولانا فضل الرحمان نعرہ تڪبير. چڱا ڀلا ترڪي ويا آهن چڱا ڀلا سمجهو ٿا نه ڀا. وقت ٻڌائيندو ڇا تي ويا اسان کي ڳالهائڻ جي ضرورت ڪونهي. اي وقت ته ايمان بچايو الله جو قسم اڄ به ڪو مرد قلندر ميدان تي بيٺو آ اهو منهنجو قائد آ پوء مون کي چوڻ ڏي نه ڪنهن جو ٿو هت انگ وڪامي ڪنهن جو ٿو هت ننگ وڪامي ڪنهن جو ٿو هت رنگ وڪامي. سبحان الله ۾ سستي نه ٿئي محبت سان چئو سبحان الله. ڪنهن جو ٿو هت انگ وڪامي، ڪنهن جو ٿو هت رنگ وڪامي، ڪنهن جو ٿو هت ننگ وڪامي، ڪنهن جو چوڙيل چنگ وڪامي، ڪنهن جي ٿي هت ذات وڪامي، ڪنهن جي ٿي هت رات وڪامي، ڪنهن جي ٿي هت بات وڪامي، ڪنهن جي ٿي هت ڏات وڪامي، ايڏي وڪري جو نه وڪاڻو، ايڏي وڪري جو نه وڪاڻو، سوئي ماڻهو موتيء داڻو، سوئي ماڻهو موتيء داڻو. الله اڪبر موڙي تنهنجي ماري توجه ڪجانء. مان چيو مديني جي مير جي پنهنجي امت سان ڏاڍي محبت ۽ پيار هو. موري توجه ڪجانء. منهنجي سائين ان ديهاتي کي بيهاريو، اعرابي کي بيهاريو، ڪافر کي بيهاريو. ابا ڳالهه ياد آ نه؟ توجه سان. منهنجي سائين ان کي چند نصيحتون ڪيون. آخر ۾ منهنجي سائين فرمايو، او ديهاتي! جيڪڏهن تون چئين، توکي مان هڪ وڏي نصيحت ڪيان، هڪ ڀلي نصيحت ڪيان، جنهن جو فائدو توکي دنيا ۾ به ٿيندو، جنهن جو فائدو توکي آخرت ۾ به ٿيندو. اهو ڪافر چوڻ لڳو، سائين نصيحت ڪيو. منهنجي سائينء فرمايو، لا اله الا الله محمد رسول الله. او اعرابي! لات عبادت جي لائق ناهي، منات عبادت جي لائق ناهي، عزيٰ عبادت جي لائق ناهي، هبل عبادت جي لائق ناهي، او اعرابي! باهه سجدي جي لائق ناهي، سج چنڊ تارا سجدي جي لائق ناهن، سجدي جي لائق اڪيلو الله آ، لا اله الا الله محمد رسول الله، مان محمد ڪريم رب جو آخري نبي، الله جو آخري رسول بڻجي آيو آ، الله اڪبر، اهو اعرابي چوڻ لڳو، سائين توهان ڳالهه ته ڪئي لا اله الا الله محمد رسول الله، عبادت جي لائق اڪيلو الله آ، توهان الله جا نبي ۽ رسول هو، سائين توهان جي شاهدي ڪير ڏيندو، سائين توهان جي گواهي ڪير ڏيندو، او ڪولاچين وارا ڇا ته منظر هوندو، منهنجي سائينء فرمايو، او اعرابي مان محمد ڪريم جي شاهدي ڏيڻ جي لاء، گواهي ڏيڻ جي لاء کوڙ شيون هن، ليڪن اڄ مان محمد ڪريم جي گواهي اهو بيٺل وڻ ڏيندو. احاديث مبارڪ جي ڪتابن ۾ اچي ٿو منهنجي سائين اشهد آڱر جو اشارو ڪيو. ابا توجه آهي؟ منهنجي سائين اشهد آڱر جو اشارو ڪيو. اهو وڻ ٿورو پري هو. زمين کي چيريندو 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 مديني جي مير جي خدمت ۾ آيو. سبحان الله چوندين ته اڳتي ٻڌائيندومانء. توهان ايڏا ڪا ورتا پيا آهيو الائي ڇا جي ڪري. مان ساٿين کي چوندو آهيان ته بابا ماڻهو ڪو گناهه جو ڪم ڪري ته ان ۾ شرم حيا ڪري. نماز نه پڙهي شرم ڪري. رمضان جا روزا نه رکي شرم ڪري حيا ڪري. ها سائين. رب پناهه ڏي شراب پيئي ٻڏي مري شرم ڪري حيا ڪري. سبحان الله ۾ شرم حيا جي ضرورت ناهي ڇو ته سبحان الله ۾ ثواب ئي ثواب آ. توهان جون صندوقون ثواب سان ڀريل ته پيون آهن نه ڀا. معنيٰ تالا هڻي آيا جو ثواب سان ڀري ته معنيٰ کوڙ ثواب آ اسان وٽ. ابا ثواب کپيو اٿو نه ته پوء سبحان الله چئي ڏيکاريو. ماري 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 توجه ڪجانء. مديني جي مير فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمن. سبحان الله چوندؤ ته مان اڳتي هلندم. ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. ڪولاچين وارا چئي ڏي ته مديني جو مير سچو آ. چئو چئو پيا ٻئي هٿ فضا ۾ گل ڪري آمنه جو لال. ڇو ته رب ڪلام مقدس ۾ فرمايو، فرمائين وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ، او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ، پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. ان مديني جي مير فرمايو، ڪلمتان حبيبتان الي الرحمٰن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. منهنجي سائين فرمايو دنيا وارو ٻه ڪلما آهن جيڪا رب رحمان کي ڏاڍا پيارا آهن. ٻه گهڻا ڪلما؟ ڳالهايو گهڻا ڪلما؟ ٻه ڪلما آهن جيڪا رب رحمان کي ڏاڍا پيارا آهن. منهنجي سائين فرمايو جيڪا زبان تي ڏاڍا هلڪا ۽ سولا آهن. منهنجي سائين فرمايو جيڪا قيامت جي ڏهاڙي عملن واري ترازوء ۾، ميزان ۾، ڏاڍا ڀاري ۽ ڳورا آهن. منهنجي سائين فرمايو اهي ڪلما هي اٿو، سبحان الله وبحمده سبحان الله العظيم. هاڻي جيڪڏهن چاهيو ٿا قيامت جي ڏهاڙي تنهنجي عملن وارو ترازو ڳورو ٿئي ته پوء سبحان الله چوندا هلو. الله اڪبر ڪبيرا. لاؤڊ ڪٿان ڪرايا اٿو؟ ماري توجه ڪيو. جو مديني جي مير آڱر جو اشارو ڪيو، وڻ زمين کي چيريندو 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 مديني جي مير جي خدمت ۾ آيو. ڪلچن وارو توهان کان پڇان ٿو، آڱر جو اشارو ڪرڻ وارو ته مديني جو مير هو، ان وڻ کي پنهنجي جڳهه تان هلائڻ وارو، مديني جي مير جي خدمت ۾ موڪلڻ وارو ڪير هو؟ محبت سان ڪير هو؟ محبت سان ڪير هو؟ اڪيلو الله هو. الله اڪبر! احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو، وڻ سائين جن جي خدمت ۾ آيو. صرف وڻ مان نه، ان وڻ جي هر ٽاريء مان، ان وڻ جي هر شاخ مان آوازو آيو، اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. ابا ڪاٺي ڳالهائيندي آ؟ وڻ ڳالهائيندو آ؟ ڳالهايو ابا ڳالهائيندو آ؟ نه نه اها ڪوشش به نه ڪجو چريا ٿي ويندؤ. ها سائين وڻ ڪاٺي ڳالهائيندي نه نه بابا ها نه. هي مديني جي مير جو معجزو هو. مسلمانو آڱر جو اشارو ڪرڻ وارو ته منهنجو سائين هو. ان وڻ کي ڳالهائڻ جو حڪم ڪرڻ وارو ڪير هو؟ محبت سان چئو ڪير هو؟ اڪيلو الله. آخري ڳالهه ٿو بيان ڪيان موري توجه ڪر. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه منهنجي سائين جو پيارو صحابي آهي. ابا ٻڌو اٿو حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه. حضرت ابو هريره فرمائي ٿو منهنجي زندگي جا ٽي ڏينهن اهڙا ها. جو انهن ٽن ڏينهن ۾ ڄڻ مان ابو هريره جي مٿان غمن جا وڏا پهاڙ ڪريا. ٽي ڏينهن اهڙا ها، ڄڻ مان ابو هريره جي مٿان غمن جا وڏا پهاڙ ڪريا. حضرت ابو هريره فرمائي ٿو، پهريون ڏينهن اهو هو، جنهن ڏينهن مديني جي مير جو وصال ٿيو. خدا جو قسم عجيب منظر هو، صحابه جي لاء ڄڻ قيامت صغريٰ جو منظر هو. دنيا تي نظر ڪيو ڪنهن جو ابو فوت ٿيندو آ ته ٻچو رڙندو آ، ٻچو فوت ٿيندو آ ته ابو رڙندو آ، ليڪن حضرات صحابه اڪرام ته پنهنجو ابو اما، پنهنجو گهر بار، پنهنجي مال ملڪيت، پنهنجي آل اولاد، پنهنجا شهر، ڪولاچين وارو ايسين تائين جو پنهنجون جانيون به مديني جي مير جي قدمن تان قربان ڪري ڇڏيون هيون. حضور جو انتقال پرملال صحابه جي لاء وڏو امتحان هو. الله جو ڪڏهن وقت مليو ته مان حضور جي وصال تي ٻيهر ڳالهائيندم انشاء الله وقت مختصر آ. ابو هريره فرمائي ٿو هڪڙو ڏينهن جڏهن مديني جي مير جو وصال ٿيو ڄڻ مان ابو هريره جي مٿان غمن جا وڏا پهاڙ ڪريا. ۽ ٻيو اهو ڏينهن جنهن ڏينهن منافقن حضرت عثمان ذي النورين کي شهيد ڪري وڌو. اهو به وڏو دردناڪ واقعو آهي الله جو قسم. اسان ڪربلا کي بيان ڪندا هون، مرشد حسين کي بيان ڪندا هون، بيان ڪرڻو به کپي ڇو ته مرشد حسين اسان جو آ. و مرشد حسين ڪنهن جو آ؟ محبت سان ڪنهن جو آ؟ اسان جو آ. ليڪن مسلمانو صحابه کي به بيان ڪرڻ کپي، سهڻي ابوبڪر صديق کي، جناب فاروق اعظم کي، جناب عثمان ذي النورين کي، جناب علي المرتضيٰ کي، جناب امير معاويه کي، حضور جي سمورن صحابه کي به بيان ڪرڻ کپي، ڇو ته سمورا صحابه اسان جي اکين جو نور هن، اسان جي دلين جو سرور هن، اسان جي مٿن جو تاج هن. ها ڪڏهن وقت مليو ته ان عنوان تي به ڳالهائبو انشاء الله. چئي ٿو ٻيو ڏينهن جڏهن منافقن حضرت عثمان ذي النورين کي شهيد ڪري وڌو ۽ حضرت ابو هريرو فرمائي ٿو ٽيون ڏينهن جنهن ڏينهن مان ابو هريري جو توشه دان گم ٿي ويو. ابا توشه دان ڇا کي چئبو توهان کي هيئن سمجهايان مالي توجه ڪجانء توهان جي گهرن جي اندر ابا گنديون هونديون نه گنديون ان جون. ڳالهايو مان توهان کان انو نٿو گهران پڇانو ٿو. ابا گنديون هونديون آهن نه؟ ڳالهايو ڀلي الله سان. ها چندي جي لاء وري ايندم مان ٻيهر ٽائيم ڪڍي توهان هلي پريشان نه ٿيو. الله اڪبر ان ۾ ان وجهندا آهيو ساريون چانور سڄو سال پوء ان گندي مان پيا ڪڍندا آهيو. ابا ائين ٿيندو آهي نه؟ مالي توجه ڪجانء. حضرت ابو هريره فرمائي ٿو هڪڙي ڏهاڙي مديني جو مير آيو. سائين جن سان گڏ صحابه جو قافلو هو. سائين جن فرمايو ابو هريره ڏي خبر کائڻ جي لاء ڇا موجود آ؟ مان خدمت ۾ عرض ڪيم سائين کائڻ جي لاء ته ٻيو ڪجهه موجود ڪونهي رڳو 21 کارڪون پيون آهن. ڇا پيو آ؟ ڳالهائيندا هلو نه ڇا پيو آ؟ 21 کارڪون. ماري توجه ڪجانء. چي مديني جي مير فرمايو ابو هريره اهي 21 کارڪون مان محمد ڪريم جي خدمت ۾ کڻي آ. هاڻي سبحان الله ۾ سسي نه محبت سان چوندا هلو. چي مان اهي 21 کارڪون کڻي منهنجي سائين جي خدمت ۾ آيو. چي سائين جن هڪڙي کارڪ کنئي. سائين جن ڪجهه پڙهيو. سائين جن ان کارڪ تي دم ڪيو. سائين جن کارڪ رکي. سائين جن ٻي کارڪ کنئي. سائين جن ڪجهه پڙهيو. سائين جن کارڪ تي دم ڪيو. سائين جن کارڪ رکي. سائين جن ٽين کارڪ کنئي. سائين جن ڪجهه پڙهيو، سائين جن کارڪ تي دم ڪيو، سائين جن اها کارڪ رکي. حضرت ابو هريرو فرمائي ٿو، سائين جن کارڪون کڻندا وڃن پيا، پڙهندا وڃن پيا، دم ڪندا وڃن پيا، رکندا وڃن پيا، جڏهن 21 کارڪون پوريون ٿيون، سائين جن فرمايو، ابو هريرا، مان چيم، لبيڪ و سعديڪ يا رسول الله، ابو هريرا دروازي تي وڃ، هاڻي مان محمد ڪريم جا ڏهه ڏهه صحابي وٺي آ، چي مان حڪم جي تڪميل ڪيم، دروازي تي آيم، حضور جا ڏهه صحابي وٺي آيم، دسترخاني تي آيا، دل تي کاڌئون، پيٽ ڀري کاڌئون، جڏهن روانا ٿي ويا، دسترخاني تي نظر ڪيم، 21 جو 21 کارڪو موجود هو، چي وري دروازي تي آيم، ڏهه ٻيا صحابي وٺي آيم، اهي کائي روانا ٿي ويا، ٽيان صحابي آيا، اهي روانا ٿي ويا، چوٿان صحابي آيا، اهي روانا ٿي ويا، چئي صحابه ايندا وڃن پيا، کائي ڪري روانا پيا ٿيندا وڃن، جڏهن حضور جا صحابه پورا ٿي ويا، قافلي وارا مڪمل ٿي ويا، چئي دسترخاني تي نظر ڪيم، اهي 21 جو 21 کارڪو موجود هو، الله اڪبر، چئي منهنجي سائينء فرمايو، ابو هريره اهي کارڪون پاڻ وٽ سنڀالي رکجانء، اهو توشيدان پاڻ وٽ سنڀالي رکجانء، او ابو هريره توکي ڪم ايندو. چي مان اهي کارڪون کنيم، هڪڙي ڪپڙي ۾ وجهي ڪري بند ڪري هڪڙي توشيدان ۾ محفوظ ڪري رکي ڇڏيم. چي جڏهن به کارڪن جي ضرورت پوندي هئي، هٿ وجهندو هئم، کارڪون ڪڍندو هئم، مون کي ضرورت هوندي هئي، هٿ وجهي ڪري کارڪون ڪڍندو هئم، گهر وارن کي ضرورت هوندي هئي، هٿ وجهي ڪري کارڪون ڪڍندو هئم، ٻچن ٻارن کي ضرورت هوندي هئي، هٿ وجهي ڪري کارڪون ڪڍندو هئم، ڪو دوست ايندو هو، هٿ وجهي ڪري کارڪون ڪڍندو هئم، ڪو عزيز ايندو هو، رشتيدار ايندو هو، مٽ مائٽ ايندو هو، هٿ وجهي ڪري کارڪون ڪڍندو هئم. حضرت ابو هريره فرمائي ٿو، مان سفر ۾ ويندو هئم، اهو توشيدان مان ابو هريره سان گڏ هوندو هو، حضر ۾ هوندو هئم، اهو توشيدان مان ابو هريره سان گڏ هوندو هو. الله اڪبر! حضرت ابو هريره فرمائي ٿو، ڪم و پيش مان انهن ايڪويهن کارڪن مان اڍائي سئو مڻ کارڪون ڪڍيون هيون. گهڻيون کارڪون ابا؟ اڍائي سئو مڻ کارڪون، چڱي ڀلي ٽرڪ لوڊ ٿي وڃي. ها سائين. انهن ايڪويهن کارڪن مان ڇو جو تقريبن مان اڍائي سئو مڻ کارڪون ڪڍيو هو. ڪولاچين وارا توجه ڪندا. الله اڪبر. حضرت ابو هريره فرمائي ٿو، جڏهن مديني جي مير جو انتقال پر ملال ٿيو، منهنجي سائين جو وصال ٿيو، ان کان پوء جناب ابوبڪر صديق جو، ان کان پوء جناب فاروق اعظم جو، ان کان پوء منافقن جڏهن حضرت عثمان ذي النورين کي شهيد ڪري وڌو، ڏاڍو غمگين هئاسي. ڏاڍو پريشان هئاسي، ڄڻ غمن جا پهاڙ ڪريا. ابو هريره فرمائي ٿو، مان ٻاهران جڏهن پنهنجي گهر موٽي آيم، حضرت عثمان جي شهادت جي وقت گهر موٽي آيم، ڏٺم ته اهو توشي دان مان ابو هريري جي گهر ۾ موجود ڪونه هو. چي ڏاڍو ڳولهيم، ڏاڍو ڳولهيم، ڏاڍو ڳولهيم، چي سمجهه ۾ ڳالهه نه آئي، ان توشي دان کي زمين ڳيهي وئي. يا آسمان کائي ويو، توشيدان گم ٿي ويو. حضرت ابو هريره فرمائي ٿو، ٽيون ڏينهن منهنجي لاء اهو ڏينهن ڏاڍو ڏکيو هو، ڄڻ غمن جا پهاڙ ڪريا، جنهن مان ابو هريري جو اهو توشيدان گم ٿي ويو. ڪولاچين وارا توهان کان پڇان ٿو، کارڪن کي هٿ ته منهنجي سائين جو لڳو، کارڪن تي پهڻ وارو ته آمنه جو لال هو، کارڪن تي دم ڪرڻ وارو ته مديني جو مير هو، ليڪن انهن ايڪويهن کارڪن ۾ برڪت وجهڻ وارو ڪير هو؟ محبت سان ڪير هو؟ اڪيلو الله. مسلمانو! اسان مديني جي مير جا گستاخ ناهيون، اسان چئون ٿا، سڄي ڪائنات کي گڏ ڪر، مديني جي مير جي شان جو مقابلو ناهي، مان جو مقابلو ناهي، منهنجو سائين آڱر جو اشارو ڪري چنڊ ٽڪڙن ۾ تقسيم ٿي وڃي، منهنجو سائين رحمت وارا هٿ فضا ۾ بلند ڪري آسمانن کان برساتون شروع ٿي وڃن، منهنجو سائين پنهنجي رحمت وارا هٿ ڪانگهاري ٻڪريء جي ٿڙن کي هڻي ڪانگهاري ٻڪري کير واري بڻجي وڃي، پوء مون کي چوڻ ڏي نه تنوير هي تنوير هي. آخر ۾ بي وفائي نه ڪيو محبت سان چئو سبحان الله. تنوير هي تنوير هي. منهن سي نڪلي جو ڀي جملا حق ڪي وو تقرير هي. سوچتي هي دل ۾ دنيا مصطفيٰ ڪو ديک ڪر. ڪيسا هوگا وو مصور جس ڪي يه تصوير هي. اي جنت تجھ مين حور و قصور رهتي هين. مين ني مانا ضرور رهتي هين ليڪن ميري دل ڪا طواف ڪر جنت ميري دل مين حضور رهتي هين. الله اڪبر چوڻ جو مقصد ايترو آ سڄي ڪائنات کي گڏ ڪر مديني جي مير جي شان جو مقابلو ڪونهي ليڪن ڪولاچين وارو مديني جو مير مخلوق اهي خالق ڪير آ محبت سان خالق ڪير آ مالڪ ڪير آ رازق ڪير آ اڪيلو الله آ منهنجي سائين جي سڄي زندگي جو پيغام اهو دنيا وارو عبادت جي لائق اڪيلو الله. خالق اڪيلو الله، مالڪ اڪيلو الله، عالم الغيب اڪيلو الله، هر جڳهه موجود اڪيلو الله، باس الله جي نالي جي باسڻي آ، اولاد ڏيڻ وارو اڪيلو الله، رزق ڏيڻ وارو اڪيلو الله، زندگين ۽ موت جو مالڪ اڪيلو الله، الله جي شان جو مقابلو ئي ناهي، الله اڪيلو آ، واحد آ، احد آ، تنها آهي، مديني جي مير. الله کان پوء ڪائنات ۾ ڪنهن جو شان آ اهو آمنه جو لال آ. اڄ توهان کي اهو پيغام ڏيڻ آيو هان. مسلمان جو مون سان واعدو ڪيو ته اڄ کان پوء توهان جي پيشاني جهڪندي، اڄ کان پوء توهان سجدو ڪندؤ، اڄ کان پوء توهان عبادت ڪندؤ، اڄ کان پوء توهان باس باسيندؤ، اڄ کان پوء توهان اولاد گهرندؤ، اڄ کان پوء توهان رزق ۾ برڪت گهرندؤ ته صرف اڪيلي الله کان گهرندؤ. اوهان ڪنهن کان گهرندؤ؟ محبت سان ڪنهن کان گهرندؤ؟ اڄ مون سان واعدو ڪيو، اڄ کان پوء توهان جي زندگي گذرندي ته مديني جي مير جي حڪمن جي مطابق گذرندي. اڄ کان پوء توهان جي زندگي گذرندي ته صحابه جي نقش قدم تي گذرندي. اڄ مون سان واعدو ڪيو، مديني جي مير جي عاشقن، صحابه جي ديوانن ۽ پروانن، علماء حق، علماء ديوبند جي عزت ڪندؤ. عالمن جو ادب ڪندؤ، عالمن جو احترام ڪندؤ انشاء الله. اي مون سان واعدو ڪيو، عالمن اعلان ڪيو آ 26 مارچ تي مارچ جو، اوهان سمجهو ٿا نه، 26 مارچ تي مارچ جو اعلان ٿيو آ. ڏيڍ مهينو باقي آ، هاڻي کان تياري ڪيو، روپيو روپيو گڏايو، عالمن جو ساٿ ڏيو ته انهن ظالمن، جابرن ۽ آمرن کان پنهنجي جان کي به آزاد ڪرايون، هارين جي جان کي به آزاد ڪرايون، غريبن جي جان کي به آزاد ڪرايون، مزدورن جي جان کي به آزاد ڪرايون، پاڪستان جي آئين جو تحفظ به ڪيون ته پاڪستان جي سرزمين جو تحفظ به ڪيون. اڄ ڪهڙا ڪهڙا واعدو ٿا ڪيو ته انشاء الله اسان ڪوشش ڪنداسين 26 مارچ تي اسلام آباد هلڻ جي. نعري تڪبير اڪابرين جمعيت قدم بڙهاؤ قائد جمعيت قدم بڙهاؤ نعري تڪبير. دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي توهان اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. الله تبارڪ و تعالي عالمن سان نينهن نڀائڻ جي توفيق نصيب فرمائي. الله تبارڪ و تعالي قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب جي شفاعت نصيب فرمائي. سائين جن جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرمائي. زندگي باقي ملاقات باقي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.